ݙے سارے نوں ݙے۔ بھائی جان، اے نویں ڈش گھن کے ویندے پئے سے۔ تے ماشاءاللہ، ݙساؤ اے کیڑھی چیز ہے؟ السلام علیکم گائز، کیا حال ہے تہاݙے؟ امید کراں تساں وی ٹھیک ہوسو، تہاݙی فیملی we ٹھیک ہوسی۔ میں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے شاہ جی دے ولاگ۔ تے کل انشاءاللہ تساں ولاگ ݙٹھا ہوسی، ٻہوں انٹرسٹڈ ولاگ ہئی۔ تے کجھ دوست احباب ہئی جنہاں دا انتظار کریندے پئے ہاسے۔ تے انشاءاللہ او آ ڳئے ہن تے ولا نال اے اپݨا اللہ پاک دی خیرات کیتی ہئی، اللہ تعالیٰ قبول فرماوے۔ تے کل ٻہوں ہی خوشی دا ݙیہاڑ ہئی تے اڄ وی ٻہوں خوشی دی ݙیہاڑ ہے، کیونکہ مولا علی علیہ السلام دی اڄ ہے پئی شادی مبارک۔ تے رات ہئی مولا علی علیہ السلام دا جاڳا مبارک تے نال عید غدیر۔ سب دوستاں توں گزارش ہے، جیڑھے جیڑھے میرے دوست ݙیہدے پئن، تہاکوں میری طرف عید غدیر مبارک ہووے۔ تے مولا دے برات اڄ ہے پئی تے نال شادی ہے پئی، شادی وی مبارک ہووے تہاکوں۔ تے انشاءاللہ جیڑھے جیڑھے دوست ݙیہدے پئن، سارے کمنٹ کریسن بھرا، پردیسی بھرا وی سارے، تے نال چینل کر ݙیسن سبسکرائب۔ ݙے سارے نوں ݙے۔ کیمرہ مان۔ ہاں۔ مسئلہ کیا ہے سی؟ انکل کوں ݙیو، گھنو تساں۔ آمین۔ کیا کرنی ہے؟ کسی مولانا صاحب ݙسائے۔ ٹھیک، پیتے ہن۔ پروین شاہ۔ او میاں۔ بݨ ڳئی ہے۔ اڳے اندھارا ہے یار۔ بݨ ڳئی ہے۔ ہاں۔ اڳے کیسے آئی ٻیٹھی؟ بھائی جان، اے نویں ڈش گھن کے ویندے پئے سے۔ تے ماشاءاللہ، ݙساؤ اے کیڑھی چیز ہے؟ چلو بھائی جان، تنویر بھائی وی۔ جی ہاں سائیں جی، اڄ چلو۔ کیویں؟ اڄ عید غدیر منیندے پئے سے کونا؟ جی ہاں، بھائی جان ہوݨی کھڑے نے انتظار وچ۔ اے ݙیکھو ویندے پئے سے نویں ڈش گھن کے لالا۔ ڈھکن ݙے، ڈھکن۔ السلام علیکم گائز، تے کل والا ولاگ تہاکوں ٻہوں ہی اچھا لڳا ہوسی، کجھ دوست احباب آئے ودے ہن، انہاں نال کیتا انجوائے تے نال ماشاءاللہ تے تساں ݙٹھے ہوسن مختلف کھاݨے بݨے پئے ہن، اللہ تعالیٰ قبول فرماوے، کیونکہ کل ہی ٻہوں خوشی دی ݙیہاڑ، مولا دا جیڑھا ہے نا پیا جاڳا مبارک وی ہے رات۔ تے ماشاءاللہ اڄ ڳئے سے ڈیوٹی تے، ڈیوٹی توں واپس آ کے میں آکھیا بھائی صاحب ہوݨی واسطے ولاگ بݨاؤں انشاءاللہ۔ کل والا وی جیں ولاگ ݙٹھا ہوسی تہاکوں پتہ ہوسی، کیونکہ ٻہوں ہی انٹرسٹڈ ولاگ ہے، دوستاں دی دعوت ہے، دعوت ہی آکھ ݙیوں تے ماشاءاللہ اللہ تعالیٰ دی خیرات وی آکھ ݙتی انہیں، کیونکہ خیرات ہی ہے، اللہ پاک دا نام ہی ہے، نال دوست احباب آ ڳئے انہاں دی دعوت وی، تے اللہ پاک قبول فرماوے۔ تے انشاءاللہ سݨاؤ تہاݙے کیا حال ہن، طبیعت صحت ٹھیک ہے، سب دوست ٹھیک ہوسن امید کرنا۔ تے جیڑھے جیڑھے نیو نیو ممبر آندے پئن ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو، نال بیل آئیکن کوں دبا ݙیسو، کیونکہ جیڑھی ساݙی نویں ویڈیو آسی روزانہ تساں ݙیکھ سڳو۔ تے اڄ دا ولاگ ٻہوں انٹرسٹڈ ہے، تہاکوں ݙکھایا ہوسی اڄ دا ماحول، دوست احباب ہن جیڑھے کھاݨا وغیرہ کھادن۔ تے اڄ دی انٹرسٹڈ ڳالھ اے ہے کہ اپݨے جیڑھے دوست احباب ہن انہاں کول اساں پچھا ہے، ٹھیک ہے، پچھ کے اساں انہاں دی ویڈیو بݨائی ہے۔ کجھ دوست احباب کمنٹ کیتی پئن، واٹس ایپ تے وی آکھی پئن کہ تساں نا، واہ، کیا بات ہے، ماشاءاللہ، ٻہوں ہی پیاری آواز ہے۔ ساݙی زبان وچ انہاں کوں آکھدے ہن ٹٹیہر دی آواز، جیویں آکھیا ݙتا ونڄے نا۔ تے ماشاءاللہ ٻہوں پیاری آواز ہے۔ تے کتھاں ودے ہاسے گائز، کل دا اے ہے کہ دوست احباباں کول پچھ کے اساں ویڈیو بݨائی ہے انہاں دی، ٹھیک ہے۔ انہاں کول علاوہ اے ہے کہ انجوائے کیتا ٻہوں، تے نال اے دوست احباباں دی خدمت کیتی ہے سارے دوستاں کوں نال۔ تے گائز تہاکوں اینڈ تے ہک ٻہوں ہی ایکسائٹڈ چیز ݙکھائی ہئی، کمنٹ کریسو، او مطلب کیڑھی چیز ہئی پئی، کیڑھا کھاݨا ہئی۔ ٹھیک ہے، جیڑھے جیڑھے دوست ݙیہدے پئن لازمی او کمنٹ کریسن، جیڑھی او چیز بݨائی ہاسے او کیڑھا کھاݨا ہئی پیا ماشاءاللہ۔ لیکن اے کجھ دوستاں کوں پتہ وی ہوسی ماشاءاللہ، ٻہوں ہی پیارے دوست جیڑھے سارے پردیسی لوگ ݙیہدے پئن، کمنٹ ماری پئن، ماشاءاللہ انہاں دا شکریہ۔ تے جیڑھے نیو نیو ممبر آندے پئن ساݙے چینل کوں سبسکرائب کیتی آسو، لائک شیئر فالو کیتی آسو۔ تے سب دوستاں میݙی طرف عید غدیر مبارک۔ تے سݨاؤ ٻیا کیا حالات ہن تہاݙے، طبیعت صحت ٹھیک ہے؟ نال اے ہے کہ دیہات دا ماحول ہے، ٻہوں ہی پیارا موسم بݨا کھڑے ماشاءاللہ۔ گائز تساں ݙیہدے پئے ہوسو۔ تے نال ہی کاشت تھئی پئی تل دی، تل دی کاشت تھئی پئی ہے۔ تے نال اے کہ تلی کوں پچایا ہاسے۔ تے ذری میکوں لڳدا تے پہ سکی پئی ہے۔ گائز ݙیکھ کے ݙسیسو۔ میکوں تے ایویں لڳدا پیا سکی پئی ہے، تساں ݙیکھ کے ݙساؤ کیا حالات ہن پئے تلی دے۔ گائز ݙیہدے پئے سو، نال ݙیکھو اے پرندے وی ماشاءاللہ، کیونکہ موسم وی ٻہوں پیارا، پرندے تے چہچہاسن۔ تے نال اے کہ اتھاں کسان کافی محنت کرن، اساں وی محنت کیتی پئے سے، اللہ پاک رنگ ݙیسی فصلاں وغیرہ کوں وی۔ سارے دوست احباب جیڑھے ݙیہدے پئن تاں ݙسیسو ماشاءاللہ، ٻہوں ہی پیاری فصل ہے تلی دی۔ تے اے اینڈ تک ماشاءاللہ اپݨی تلی ہے ساری۔ ایݙوں اے ساری ایݙوں گھن کے اے ماشاءاللہ سارا نظارہ چیک کرو گائز۔ ہیٹر وغیرہ وی اپݨے ماشاءاللہ۔ تے نال پرندیاں دی چہچہاٹ۔ تے نال اے کہ سورج وی ماشاءاللہ اڄ ٻہوں ہی اچھا اور پیارا موسم ہے۔ اللہ تعالیٰ کول دعا منگدے سے باران رحمت عطا کرے۔ تے انشاءاللہ اللہ پاک ݙیسی، کیونکہ گرمی دی شدت دی وجہ توں نا تساں میݙا حال ݙٹھا ہوسی، ݙیکھو گائز، ٹھیک ہے، اساں گنجے، ٹھیک ہے۔ تے نال اے کہ فائدہ ہے پیا ایندا، کیونکہ اے سی دی قیمت ہے 2.5 لکھ روپیہ بھائی جان، ٹھیک ہے، اے سی دی قیمت ہے 2.5 لکھ روپیہ، اساں فری اچ گنجے تھی ڳئے، سمجھو سر تے ساݙے۔ اڄ ہک دوست احباب نال میں مذاق کیتا، میں اوکوں آکھیا اے سی کتنے دا لڳے؟ اوں آکھیا 2.5 لکھ روپے دا لڳدا پئے۔ میں اوکوں آکھیا میں فری اچ اے سی لوا کے ݙے۔ او حیران تھی ڳئے، میں کتھاں اے سی لوائے تساں؟ میں ولا سر تے ٹوپی لائی ہے میں۔ تے اوکوں میں ݙسایا، میں کہ فری اچ اے سی لڳا کھڑے بھائی جان۔ تے اڄ جیڑھے ہک ݙو دوست ہن، اساں ڳئے ہاسے نا ڈیوٹی تے، نال ہسپتال ڈی ایچ کیو نا ڈیوٹی تے۔ تے دوستاں میکوں ٻہوں تنگ کیتے۔ ٹھیک ہے، میں ٻیٹھا ہم، آ ڳئے۔ تے او دوست ݙیہدے پئے ہوسن، انشاءاللہ کمنٹ کریسن۔ او آ ڳئے، انہاں آ کے میݙے سر تے ٹوپی لہا کے ݙتی۔ ٹھیک ہے۔ تے نال ہی کیونکہ وقت اتھاں اپݨی عزت ہوندی ہے۔ تے دوست احباب جیڑھے ہن نا، انہاں ٹوپی لہا کے ݙتی، ساری باقی کافی تنگ کیتا نے۔ لیکن اے ہے کہ کافی انجوائے، زندگی دا مزہ اپݨے، کیونکہ جو مزہ ٹنڈ میں ہے وہ کسی چیز میں، نہ شہر میں نہ پنڈ میں۔ گائز، تساں ݙساؤ کیویں لڳے تہاکوں ٹنڈ؟ تے ماشاءاللہ ٻہوں ہی پیارا لڳا ہوسی۔ کوئی دوست احباب کریسن بھائی مذاق، کافی جوک اچھا ہے پیا میݙے ݙیکھݨ اچ تاں۔ تہاکوں کیویں لڳا اڄ دا ولاگ؟ ٻہوں ہی انٹرسٹڈ لڳا ہوسی۔ سارے دوست احباب جیڑھے جیڑھے ݙیہدے پئن، ساݙے چینل کوں لائک کر ݙیسو سبسکرائب، نال بیل آئیکن کوں دبا ݙیسو، لائک شیئر کر ݙیسو۔ شکریہ۔